بابا، ڏسين ٿو نه، مان ڪيڏو گهر جو ڪم ٿي ڪيان ۽ سڄو ڏينهن ڪندي آهيان، ٿڪي به پوندي آهيان. پنهنجي اکين سان ڏسين ٿو، امان هروڀرو چوندي آ ته هيء ڪو به ڪم ناهي ڪندي. ڏسان پيو، ڏسان ڇا پر ٻڌان به پيو ٿو. صبح جو نيرن به مان تيار ڪندي آهيان. وڏو ٿورو ٿي ڪرين امان، وڏو ٿورو. چانهه ڪيان، ٿانو ڌوئان، ٻهاري ڏيان، اڃا ڇا ڪيان امان؟ سڄو ڏينهن ته گهر جو ڪم ڪندي آهيان. گهڙي سوا جي لاء پنهنجي دوست ڏي ويندي آهيان. پوء ڪهڙو گهر جو ڪم رهي ٿو، تون ئي ٻڌاء بابا مون کي. سڄو ڪم امان تون ئي ختم ڪندين، پر ماڻهي مڃڻ واري ناهي. ها ائين ائين، مٿو ڦير ڇوريء جو. نيرن تيار ڪرڻ سان سڄي گهر جو ڪم ڪونه ٿو ٿي وڃي. ٻن پهرن جي ماني ڪرڻي پئي ٿي، لٽو ڪپڙو ڌوئڻو هوندو آ. ان کان علاوه سنهو ٿلهو ٻيو الاهي ڪم رهيل هوندو آ. مجال آ جو ڇوري ان ٻئي ڪم ۾ هٿ وجهي. بابا، ٻڌين ٿو نه امان جون ڳالهيون. ڪڏهن ڪڏهن ته مان اهو سوچيندي آهيان ته الائي هيء منهنجي ماء آ الائي منهنجي ڏيرياڻي. ايترو ساڙ ته ڏيرياڻيون به پاڻ ۾ نه ڪنديون هونديون جيترو امان مون سان ڪندي.